جیڑھے اساݙے بیٹے برکت علی فریدی اور اوندے برادران اور اوندے نال جتنی وی سنگت ہے، میرے مولا اڄ اپݨے نویں گھر دے وچ سجائیے نے۔ اللہ سئیاں اپݨے سوہݨے محبوب پاک دے صدقے اور جنہیں پاکیزہ و عالی مرتبت ہستیاں دا نام نامی اور ذکر پاک ہے ایں محفل دے وچ، مولا انہیں دے صدقے ساݙے ایں بیٹے دی کوششاں اور کاوشاں قبول و منظور۔ آمین۔ اور اللہ سئیاں اس محفل دے وچ سادات کرام بالخصوص سید عامر شاہ صاحب اور انتہائی محبت کرݨ والے لوگ، عاشقین، عمائدین، جنہیں کوں پوری محفل سݨݨ دی سعادت حاصل تھئی ہے، او وی موجود ہن، جنہیں کجھ کجھ حصہ حاضری ݙتی ہے۔ مولا اور حاضری ݙے کے چلے ڳئے، جتنا وی، چاہے تھوڑی دیر واسطے ہن، چاہے پوری محفل وچ بیٹھے، مولا سارے دی حاضری قبول و منظور۔ آمین۔ میرے مولا اس محفل وچ خواتین، ساݙیاں بچیاں، بیٹیاں، ساݙیاں دھیریں ٻہوں وݙی تعداد وچ ہمیشہ ہوندیاں، اڄ وی ہن۔ اللہ سئیاں خاتون جنت طیبہ طاہرہ حضرت بی بی فاطمۃ الزہرا سلام اللہ تعالیٰ آپ دی چادر تطہیر دا صدقہ انہیں بچیں دے حال دے اتے اپݨا خصوصی عنایات اور نوازشات فرما۔ آمین۔ اور انہیں دی اچھی قسمت فرما۔ آمین۔ اور پروردگار اس محفل دے وچ ڳوٹھ کھمبڑے کولوں، مرید شاہ کولوں، پوری اس تحصیل صادق آباد کولوں جماعت فریدیہ دے اراکین، درویش، فقیر، میرے مولا پورے علاقے توں سارے، مرید شاہ کولوں رکھ تے، کشمور کولوں رکھ تے اور مورن تک اور پورے علاقے توں سارے اڄ حضور خواجہ غلام فرید سئیں دے نال عقیدت و محبت رکھݨ والے اتھاں موجود ہن۔ میرے مولا سارے دی حاضری قبول و منظور۔ آمین۔ ساݙے بھائی رئیس اکمل صاحب، ساݙے انتہائی عاشق رسول بھٹی صاحب، جملہ احباب، جتنا وی کریجہ صاحبان، رئیس صاحبان، ساݙے کھمبڑے صاحبان، ٻہوں وݙی تعداد دے پیر بھائی ساݙے نال جیڑھی جماعت سفر کریندی پئی او، مولا سب دے اتے کرم فرما، سارے اتے اپݨا نوازشات اور عنایات فرما۔ میرا مولا اپݨے سوہݨے نبی پاک دے صدقے اللہ سئیں اس آزمائشیں کولوں، بیماریں کولوں، تکالیف کولوں، مولا کرونا دی شکل وچ کہیں ویلے، پروردگار کہیں ویلے بے وقت بارشیں دی شکل وچ، مکڑی دی شکل دے وچ، اللہ سئیاں کہیں ویلے فلڈیں دی شکل وچ ساݙے ٻہوں سارے غریب لوگ، ٻہوں سارے محنت کش جیڑھے کرونا دی وجہ کولوں زد اچ ہن پروردگار، اللہ سئیاں انہیں دے رزق دا وسیلہ غیب الغیب کول بݨا۔ آمین۔ اور انہیں دیاں اے پریشانیاں اور تنگ دستیاں دور فرما۔ آمین۔ اور تمام نبی پاک دے غلامیں دی خیر فرما۔ آمین۔ ساریں دا جھولیاں بھر ݙے مولا۔ آمین۔ ساریں دا جھولیاں بھر ݙے مولا۔ اس مبارک محفل دا صدقہ، اس ذکر پاک دا صدقہ، رانا احسن صاحب ساݙے بڑے مہربان دوست وی ہن، بھائی وی ہن، یو کے توں انہیں دے حال تے وی کرم فرما۔ آمین۔ اور جتنا وی صاحبان، عمائدین، اے پورے علاقے دے، اتھاں اڄ درویشیں دی محفل ہے، عاشقین دی محفل ہے، اور محبت کرݨ دی محفل ہے، حضور دے غلامیں دی محفل ہے، اور حضور بزرگان دین دے نال نسبت و عقیدت رکھݨ والے دی محفل ہے، آستانے والے دی محفل ہے۔ مولا آستانے والے دے صدقے سارے دے ٻیڑے پار فرما۔ پاکستان دے حال تے کرم فرما۔ ایں ملک کوں دہشت گردی دی لعنت کوں بچا۔ مولا ایں ملک کوں امن دا گہوارہ بݨا۔ اور اللہ سئیاں مودی دے شر انگیزی کولوں، را دی شر انگیزی کولوں، اور مولا جو وی قوتاں پاکستان انتشار پیدا کرݨا چاہندن، جو قوتاں پاکستان وچ فرقہ واریت دی لہر گھن کے آ کے اتھاں قتل و غارت کراوݨ چاہندن، جو وی قوتاں مولا پاکستان دا امن خراب کرݨ چاہندن، اللہ سئیں انہیں کوں ناکام کر اور پاکستان کوں بزرگان دین اور اولیاء کرام دے آستانے جگہ جگہ ہے، ملک فیضان اولیاء کرام دا ہمیشہ کامیاب ہو۔ آمین۔ اور ہندوستان دے ایجنسیاں، مودی دیاں سازشاں اور کشمیر دے مسلمانیں دے حال تے مولا کرم فرما، ناکام بݨا میرے مولا۔ اور سارے ہندوستان دے مسلمانیں تے، پوری عالم اسلام دے اتے کرم فرما، حضور دے غلامیں تے کرم فرما۔ اور ٻہوں عرصے کول مولا، ایں کرونا دی وجہ کولوں لوگ محروم ہن حاضری کولوں، مکے اور مدینے پاک دی حاضری کولوں، گنبد خضرا دے دیدار کولوں۔ پروردگار سارے کوں گنبد خضرا دا دیدار عطا۔ آمین۔ مکے اور مدینے پاک دی حاضری نصیب فرما۔ آمین۔ اور سارے آستانے دے، سارے رونقاں، درباریں دے رونقاں، اور حضور خواجہ غلام فرید سئیں دا عرس اڳلے مہینے، 21، 22، 23 نومبر کوں کوٹ مٹھن شریف وچ منعقد تھیندے، تھیسی انشاءاللہ۔ مولا جتنا وی عرائس ہن بزرگان دے، جتنا وی اولیاء کرام دے، اے سارے عرائس ہن، اللہ سئیں دے روحانی فیوض و برکات کوں اساں سارے کوں مستفید فرما۔ اور میں فقیر دے حال وچ کرم فرما۔ اور ساݙے بڑے خوبصورت ساݙے علاقے دے قوال حضرات جنہیں سماع پیش کیتی اور بڑے سوہݨے رنگ وچ، مولا اپݨے محبوب پاک دے صدقے، فرید پاک دی دھرتی نال انہیں دا تعلق ہے۔ اللہ سائیں انہیں کوں مزید بام عروج تک پہنچا اور انہاں تے کرم فرما، پوری ٹیم دے اتے۔ مولا چاہے مرچاں لاوݨ والے ہن، چاہے اس محفل تے روشنیاں لاوݨ والے ہن، چاہے اس محفل دے وچ سجاوݨ والے ہن، سٹیج بݨاوݨ والے ہن، چاہے جس انداز نال ڈیوٹی کیتی ہے، چاہے پولیس والے افسران جیڑھے ڈیوٹی تے موجود ہن، سب دی حاضری قبول۔ اور میں فقیر دے حال تے وی کرم فرما۔ بادشاہا جرم مارا درگزار، ما گناہگاریم تو آمرزگار، تو نیکوکاری و ما بد کردیم، جرم بے اندازہ بے حد کردیم۔ مولا سوہݨے نبی پاک دا صدقہ، کالی کملی والے سوہݨے دا صدقہ، ساݙے حال تے فضل و کرم ہمیشہ جاری و ساری۔ اللهم ارحم علينا بحرمة سيد المرسلين، شفيع المذنبين، رحمة للعالمين، برحمتك يا أرحم الراحمين، آمين، آمين، ثم آمين۔ اور بالخصوص ملک برکت صاحب دے والدین ݙوہائیں، ان دے والد صاحب حافظ صاحب بڑے نیک اور درویش آدمی ہن۔ انہاں دی اماں بڑی عاشق رسول، عاشق فرید ہے۔ اللہ سائیں انہاں دے ݙوہائیں کوں جنت الفردوس اعلیٰ مقام۔ آمین۔ اس محفل دے برکتیں صدقہ انہاں دے درجات بلند۔ آمین۔ اس محفل، یقیناً انہاں اڄ دی محفل دی وجہ کوں انہاں دیاں روحاں خوش ہوسن، مولا انہاں دے درجات بلند۔ درجات بلند۔ لا الہ الا اللہ محمد۔ ماشاءاللہ۔